الائي ته ڇا آهي مائيء کي جو ڪنڍ کڻي لڌڙو لاتئين. ڪاڏي ٿي وڃين؟ وڃان ٿي جوجيء جي ٻڪيء تي ادي بلقيس جو ڇوڪرو اوڏهين ٿي وڃان. مون کي به وٺي هلو نه جو. تون هلي ڇا ڪندين با ٻارن جو ڪهڙو ڪم مان سهرا ٻڌي موٽندس نه. نه مان به هلندم ڇو هلو. تون هلي ڇا ڪندين لڌڙا اتان برياني به کڻي اينديمانء ۽ رستي مان شيء به وٺي اينديمانء هل. نه نه مون کي ڇولا چانور کائڻا آهن هوڏي هلو. ابا ڇولا چانور ڌپ وارا هن ٽيون ڏينهن پڪايا اٿئون. نه مون کي کائڻا آهن اچو اچو. انهي ڇولن چانورن ۾ مزو انهي ۾ اڪبر ادرادي جو هٿ پيل آ ڊرڦ ڍونڍ ڄڻ ڪوتو مري ويو آ ديڳ ۾. هلو هلو مون کي کپي مون کي کپي اچو. باهه لڳي ٿي سر کي ڇولا چانور اچ. گرم گرم ڇولي چانوري آيا ڇولي چانوري. ڇولي چانوري. ادا ڇولا چانور آهن نه؟ نه سائين ڇولا چانور نه آهن اهي هلسينٽ ۽ بجري يا سيمينٽ آ. ڇولا چانور آهن نه ظاهر آ بابا هي ڇا هي ڏسين نٿو چانور ڀريا پيا آهن هي ڇولا آهن گرم گرم ڇولا. ادا پوء ائين ڪر ڏهين رپين جا ڇولا ڏجين. ها گهڻي جا؟ ڏهين رپين جا بابا ڇو؟ چريون آ دماغ خراب ٿي ويو اٿئي ڏهين رپين جا ڇولا چانور ملندا آهن خبر اٿئي ڇولا گهڻي ڪلو آهن چانور گهڻي ڪلو آهن. ڏهين رپين جا ڇولا چانور ته ڏجانء. غريب آهيو نه آخر اهي. ڏهين رپين گهٽ ۾ گهٽ بابا سو رپين جا ڇولا چانور آهن. يار هوڏي اسان جي پاڙي ۾ ڏهين جا ڇولا ملندا آهن. بابا تنهنجي پاڙي ۾ غريب پاڙي ۾ رهو ٿا نه هتي هاء ليول جي سوسائٽي آهي هتي گهٽ ۾ گهٽ سو رپيا جا ڇولا چانور ايندا آهن. هل تون غريب آهين توکي اڌ رعايت آ 50 رپيا توکي ٺاهي ٿو ڏيان پليٽ صحيح آ. يار کي پوء به ائين ڪر تون ويهين جا کن ڏي. وري ويهين جا نه بابا ويهين جا به نه آهن. يار هي تون ڪرين ڇا ٿو باقي ويهين جا ڇولا کپن. بابا ويهين جو گهر ۾ ئي ڪونه ٿو پئي اسان چريا آهيو يا دماغ خراب اٿو يا مهانگائي ڏسو ٿا ڪهڙي لڳي پئي آ ڇولا مهانگا لڳا پيا آهن چانور پچائڻ گيس مهانگو آ مصالحا آهن ڪو ڇا چٽڻي آ ته هاڻي وري پنهنجي لڳي اچي ٿا وڃون. يار ائين نه ڪر ويهين جا ڏي ادا. وٺي ٿي ڄائين وٺي ٿي ڄائين هاڻي ڳالهه ٻڌ ماکي پنجين جا چانور ڌار ڏي ۽ پنجين جا ڇولا ڌار ڏي. حاضر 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 هاڻي ٿو ڏيانو ڪو مسئلو ئي ناهي باقاعده ڏيانو ٿو. هي باقاعدي توهان کي هي چانور هي ڇولا. هي ڪري ڇا ٿو؟ چڱا چڱا وجهجان پنجي پنجي ۾. ها ها باقاعدي هي هيڏي هيڏي ڳالهه ته منهنجي ٻڌ. ڇولا چانور ٿي ويا پنجي پنجي جا ٺيڪ آ. ها سائين ها. کڻي وڃو توهان کڻي وڃو پئسا ئي نه ڏيو ڪا ڳالهه ئي ناهي هاڻي پنجي پنجي. هي ڇا هيڏي ڳالهه ٻڌ ماکي نه ڏهين جا نه ويهين جا هي اسٽينڊر واري بنگلي واري هي لکي پڙهي مائي هن کي تون پنجي پنجي جا ڏنا هي تنهنجي شرافت آ. شرافت جو نالو نه کڻ ان ڏي پئسا آهن منهنجا شرافت ڏي خبر ٿي منهنجا پئسا آهن منهنجا لڳل آهن منهنجي مرضي آ مان پنجين جا ڏيان فري ۾ ڏيان ڏهين جا نٿو ڏيان منهنجي مرضي آ. بابو هي ته ٻار آ گلاب جو گل تنهنجو ڪوري جهڙو منهن ته توکي ڏهين جا هو پنجين جا ڏيندو حياء ڏس پنهنجو. بس عورت ٿي پئي آ مائي مان توسان نٿو ڳالهايان مان کي نه ڏهين جا ٿو ڏي نه ويهين جا ٿو ڏي ۽ توکي پنجين پنجين جا پنجين پنجين جا. توکي اهو ساڙ ٿيو ها وٺي او گيلي ٿي مائي. اڙي ڇو ڏيانء. امي گهر هلو مون کي هن کان ڀؤ ٿو ٿئي ماڻهو کائيندو آ جلدي هلو. ماڻهو نه کائيندو آهي ماڻهو کائيندو آ ماڻهو کائيندو آ. نه تو مون کي ڇو نه ڏنئي جو پنجين پنجين جا هنن کي ڏنئي. توکي ٻار جو ساڙ ٿيو آ بيلچي منهان ڪنا واڱڻ جهڙو ٿي نڪ جو ڪوئي لڙڪئي ٿو سڪل واڱڻ ڀولا ڀولڙا هڪڙا توکي ٻار جو ساڙ ٿيو آ اچي ڪري ته مان کي نه ڏنئي پنجين پنجين جا گهمائين ديڳڙو منهن تي ٽانگي جهڙا. پنهنجي منهان ڀلو ٿي ڀلو تنهنجو ميڪ اپ رڳو لائجي نه ته اوجهري جهڙا مهانڊا ٿي وڃني. اوجهري جهڙا مهانڊا ٿي ها. ڪنا ڪنا سانڊا سانڊا مان چوان ٿي هن کي بند ڪريس ڪنهن ۾. مان ته چوان ٿو اهڙو کڳي جهڙو منهن نه کڻيندو ڪر هتي منهنجي ريڙهيء تي اهڙا سهڻا سهڻا ماڻهو اچن هتي. مون کي خبر آ خبر آ تون هروڀرو داداگيري نه ڪر جيڪو دڪاندار تي جيڪو به گراهڪ اچي ته هڪ پاسي نه هلي مان کي نه ويهين جا نه ڏهين جا پنجين پنجين جا. نه ڏيندو توکي آڱوٺو کا. آڱوٺو کا ڇو پري ٿي عورت نه هجي ها. ريڙهيء جي ٽائر جهڙو ٿي پيو. ڌڪ لڳي ٿو ڌڪ نه هڻ. ڏس نه ڪهڙا سهڻا سهڻا ٻار آهن هنن جا توهان وٽ آهن اهڙا ٻار سهڻا سهڻا. ڏس ته سهي ڀوائي ٿا ڇوڪرو ٿو ڊڄي منهنجو هيڏي اچو بابا هيڏي ساڻي. ڇوڪرو ڇوڪرو ڊڄي ٿو ڊڄي ٿو. ڊڄي ٿو. ڪنا کڳا. کڳي آ تون. اوجري مهانڊي. ڇوڪرو ٿو منهنجو ڊڄي. ڊڄي ٿو. ڪهڙا ڪوتا ڪاٿو کلي آيو آن. توکي نه ڏيندم بس هل. هيڏي ڳالهه منهنجي ٻڌ، ڀلي مان کي نه ڏي، مان کي ڏک اهو آ، مان کي نه ڏهين جا ڏنئي نه ويهين جا ڏنئي، او اسٽينڊر واري مائي، بنگلي واري عورت، لکي پڙهي عورت، بهرحال ان کي تون پنجين پنجين جا منٽ ۾ ڏيئي ڇڏيا. ڏيئي ڇڏيا نه منهنجي مرضي آ نه منهنجي ريڙهي آ، هاڻي تنهنجي هن چڪر ۾، تنهنجي هن. ڪروڌ ۾ مان ان کان پئسا به نه ورتا. چڱو ٿيو نه. چڱو ٿيو. هاڻي اهي پئسا تون ڀر پٽ. مان ڀريان؟ ها تون ڏي. مان ڇو ڀريان؟ تون ڏي پئسا. تنهنجي چڪر ۾ هوء هلي وئي نه پئسا به نه ورتا مان ان کان. هاڻي 10 رپيا تون ڏي. ڏي پئسا. ڇولا ته نه ورتا رهندو مان 10 رپيا ٿو ڀريان ڪير ايندو هيڏي. هل هل هل. هل. 10 رپيا ورتا مان. تنهنجي چڪر ۾ اسان جو نقصان ٿئي نه ايترو. اچي بيهي رهيو آ ته مون کي 10 رپيا ڇولا چانور ڏي. آيا ڇولي چاولي.